ډېر لوی نسب لوی خاندان د پیر بابا دے حضرت علی ترمذی لوی ولی اللہ دے حضرت علی ترمذی بانی پاک نبی سلطان بیا حضرت علی شیر خدا دے بی بی فاطمی نشم قربان لوی نسبت دا فاطمہ زہرا دے بچی حضرت امام حسین عظیم رہبر اور رہنما دے حضرت امام زین العابدین بیمار کربلا دے ډېر لوی نسب لوی خاندان د پیر بابا دے ډېر لوی نسب لوی خاندان امام محمد باقر بیا حضرت امام جعفر نزار امام موسیٰ کاظم لقدنوار امام رضا لری دربار امام محمد نقی بیات کلم امام علی نقی گورا گلزار سید محمد سمرقندی جدی اعلی دے لوی نسب لوی خاندان د پیر بابا دے ډېر لوی نسب لوی خاندان ډېر لوی نسب لوی خاندان د پیر بابا دے حضرت علی ترمذی ولی اللہ دے ډېر لوی نسب لوی خاندان سید محمود مکی باب تعظیم یاد بکرم بیا عبدالرحیم سید امیر علی جدی امجد د سید جلال بخاری عظیم سید ناصر بیا حسام الدین دانمنا اخلپ تعظیم سید محمد بیا حضرت عمر دے سید محمد دی بیا عمر دے اوچد بالا دے سید محمد بیا عمر دے بیا جعفر اعلی دے لوی نسب لوی خاندان د پیر بابا دے حضرت علی ترمذی لوی ولی اللہ دے لوی نسب لوی خاندان یاد بکرم بیا سید عثمان سید اسحاق دے نازنین سید محمد بیا سید حامد دے بیا سید ابو تراب دے گلورین سید احمد مشتاق بیا سید بوراک دے سید احمد نعیم دے ډېر نیازبین سید محمد نور بخش سید محمد نور بخش فضل دلوی اللہ دے لوی نسب لوی خاندان د پیر بابا دے ډېر لوی نسب لوی خاندان یاد مکرم بیا سید یوسف نور دغا اولاد پاک حضور سید احمد نور نورانی نور
دغا اولاد پاک حضورا سید قمبر لشاکلی گل نورا سید قمبر لشالوی بابا جانا د پیر بابا دستر گتورا دغا نمون میکرل یاد دغا نمون می اظہار کڑے برملا دے ددی نمون می اظہار کڑے برملا دے ڈرلوی نسب لوی خاندان د پیر بابا دے حضرت علی ترمذی لوی ولی اللہ دے حضرت پیر خراسان دا پیر بابا دے سید علی ترمذی لوی ولی اللہ دے حضرت پیر بابا دے نور اللہ مرکزه